متفاجئ برنار كازوني للمشاهد التي شاهدها. علي بن شيخ، البعض قال بانه ربما كازوني، نحاول نكونوا من الطرف الاخر، يقولوا يريد ان يتسبب هو واللاعبين بعد الخساره، راهم يسيبوا السبه. قال لك non، ما كانش la sécurité، لانه اللاعبين قال كانت عندهم la sécurité ما عدا الحارس الشعال اللي كانت يتلقى الحجاره. هل تعتقد بانه كازوني تهرب من المسؤولية ام انه صحيح انه متفاجئ لما حدث؟ كازوني متفاجئ وانني معاه. كازوني ماهوش غلط. تتلعب football، روح لعب برك في الحومه، في الحومه 4-4 ويبداو يرميو عليك الحجر، هل تلعب بالون تقول له صاحبك passer ولا تبدا تعصى راسك ولا راح يطرطق ولا لا لا؟ واش من ال football بقى؟ تمسخروا بالناس، y a plus de football. ما صارت في اي بلد، ما كاش football في هذه وانت الفيضانات تاع الحجر طايحين عليك. l'arbitre نقول له تبارك الله فيك يا l'arbitre، وراء التلفزيون نقول له تبارك الله فيك، ولا انت arbitre تقبل الماتش ما تحبسوش، c'est une honte، حشومه، عيب عيب. كان انا منه نحي la tenue نحبس، بصح la commission d'arbitrage normalement واحد كيما هذا تحبسو définitivement. في وهران علاش حبس l'arbitre ال match؟ حبس الماتش في وهران. علاش حبسو؟ قال لك parce que صرا envahissement terrain. envahissement terrain، هنا envahissement تاع الحجر تاع الجبال. كيف هذا ما تحبش الماتش؟ شبيك هذا؟ من وين رانا عايشين يا ناس؟ يحبس الماتش، يحبس الماتش، mais y a plus de football. joueurs يلعبوا مزية ما طاحتش في راس اي لاعب. انا نشوفه في صور تاع الحجر، صح. imagine، شوف شوف وين، واش football هذا يا ناس؟ تقوموا لكم، y a plus de football هنا، c'est une honte. هل تحمل لجنة منافسه الكاس والاتحاديه المسؤولية؟ انا نحملهم. même JSK طلبوا يلعبوا في قسنطينه، هما حقهم يقولوا يلعبوا حتى في la Lune ولعب. بصح انا اني راح نشوف ال danger، راح نشوف ولادنا، ولاد الشعب الجزائري رايحين لتما، رايحين لفم سبع. انت كمسؤول تقول لا يا اخي، ما الماتش ما يتلعبش في قسنطينه، يتلعب في اي جهة، غرب، في الصحراء ولا حبيت، لا ديروا حتى في تمنراست ولا حبيت، فهمني؟ ولكن ما يتلعبش لهيه، لان الناس راح يصرى واش يصرى، فهمني؟ وانا شفنا واش صرا، الولد يطرمى في les égouts، jamais شفناها في اي بلد الا في les guerres، فهمني؟ وفي les guerres كي يكون blessé العسكري يرفد هذاك ال blessé ما يكملش عليه، فهمني؟ ولهذا la fédération devrait arrêter، l'arbitre devrait arrêter ال match. La fédération عمرها ما كانت تقبل ولو يقول لك جاية من الفوق. انا نسمعوا الكلام هذا جاي، انا ما سمعتش autorité من الفوق قالها، انا ما سمعت حتى autorité ولا كاين. وريونا بلي واحد من الدولة مسؤولين الكبار يقولوا الماتش يتلعب، ما سمعناهاش. ولا هو ولا la fédération تقول انا قالوا لي، يا خويا قلنا. بصح باش يتلعب ماتش في هذه الحالة وفي قسنطينه والمشكل كاين بين les deux. قال لي. لا يا اخي، الماتش ما يتلعبش. وزيد كان حاجة واحدة رضوان، الكارثة صايرة دوكا depuis des années، depuis des années وحنا نشوفوا في هذه الكارثه، نقعدوا درك هكذايا. صح، oui، jusqu'à quand؟ قولوا لنا، ولا نقعدوا، قولوا لنا، ولا نقعدوا هكذايا ولا لا لا، ولا نقعدوا هكذايا. تما راح تنوض فتنة كبيرة في الجزائر، والناس راهي تستنى تستعمل الا هذا الشيء باش كش ما تنوض فتنه، وحنا نقولوا لا، ماناش حابين الفتنة في البلاد. الحمد لله البلاد راهي مهنيه، راهي stable، راهي كلش، ماشي بالكرة القدم يجي واحد اخرين يديروا لنا هذا الشيء. انا كي شفت هذيك l'image تاع الولد هذاك اللي رماوه وزيد يكركروه يكركروه، هو blessé ويرميوه في الواد، انا سامح لي خويا، سامح لي، ما زيدوش تكلموا لي لا على الاسلام لا الحضاره. تقول لي احنا مسلمين، نقول لك كاين في الجزائر المسلمين، ولكن تقول لي اعمال، نقول لك الاعمال n'ont rien à voir des musulmans. تقول لي الشعب الجزائري متحضر، نقول لك كاين une partie اللي متحضره، الباقي ماهوش متحضر، هو جاهل جاهل جاهل. واضح. خلينا نسمعوا ما قاله الحكم السابق، الحكم الدولي جمال حمودي. اولا التصريح الاول ثم التصريح الثاني. التصريح الاول ويتكلم على انه المباراة اصلا لم يكن يجب ان تلعب في يوم حداد. المباراة كانت تقام في نفس اليوم اللي كانت المباراة فيه. لان علاش؟ لان لما نشوفوا الاسئلة اللي كانت ونشوفوا الكوارث اللي صراو ونشوفوا الحالة النفسية تاع الشعب الجزائري، هناك احتقان، ونشوفوا بان الجمهور الرياضي اليوم راه في في حاله نفسية ما راهيش مستعدين باش يتقبلوا كل النتائج، سواء كانت سلبية او ايجابيه. إذا يقول بأن المباراة لم يكن أن تلعب في يومها المحدد، ويتكلم بما أنه حكم، هل كان على الحكم أن يوقف المباراة؟ نستمع لجمال حيموتي. بطبيعة الحال، لان علاش؟ اليوم نشوفوا بان المباراة كانت 0-0 وكانت هناك اشتباكات كبيرة لولا تدخل رجال الامن، ولكن رغم هذا فكثرت الاحتجاجات بعد هذا الشيء. انا في رايي كانت المقابلة توقف 0-0، وكانت الرابطة تشوف الاجراء الاحسن اللي تاخذه، سواء اعاده المباراة بدون جمهور او شيء اخر. ولكن لو نتخيل بعد الاشتباكات احد الفريقين سجل هدف. نعم، اذا هل توافق محمد قاسي سعيد ما قاله جمال حيمودي؟ قال كان على اللقاء ان يوقف ويعاد اما à huis clos ام في مكان اخر حسب رايي. هضرناها قبل ما يقولها جمال حيمودي. هضرناها، قلنا. لا، ولكن الان حاجة واحد مختص. اليوم حكم. واحد مختص، جمال حيمودي حاكم دولي، دار كاس عالم، دار يعرف القوانين، ولكن بلا ما نعرف القانون انا نقول بلي المقابلة tant que les conditions ne sont pas réunies pour faire un match ما نلعبش. رضوان، اليوم الحكم هذا السيد عوينه واسمه. نعم، سيد عوينه. انا هذا السيد عوينه في احدى المقابلات شكرته اللي دارها مع سي مع الحراش قسنطينه، في قسنطينه دار مقابله رائعه، ولكن اليوم نقول له من حقه يحط الصفاره ويحط حوايج تاع. لماذا لم يوقف اللقاء حسب رايك؟ البعض يقال بانه لما يكونوا مقابلات هكذا متلفزه، باش نكونوا يعني احنا في بلاطو تاعنا ما كاش لغة الخشب. الحمد لله. لو ما يجيكش تليفون من مسؤول باش يحبس الماتش. واش من تليفون؟ واش من تليفون؟ من انت كان هنايا دوكا يقول لك باش دير تقول كلمه، y a plus téléphone ou t'es responsable ou pas. يحبس الماتش. Tu es un arbitre officiel، تا هو l'homme du match، c'est à toi de prendre tes responsabilités. القانون il est clair: lorsqu'il y a plus de sécurité، c'est-à-dire الحجر راهي معمره في ال terrain والحجر راهو يطير عليك، الماتش يحبس automatiquement. ما حبش الماتش. ما يحبش، خاطرش c'est comme ça ça se passe دركا. علاه ما حبسوش من قبل؟ علاه واحد ما راح الجهة هذيك؟ وعلاه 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 وعلاه؟ المشكل راه هو علاه وعلاه، هذا هو اللي ما فهمناه. خليني نكمل لك رضوان. شوف، نقول لك بلي y a de la préméditation. انت صفرت نهاية المقابلة 120 دقيقه. معليش، ما حبيتش تحبس المقابلة ولو درت الناس في خطر، لاعبين تاع شبيبة القبائل ومولوديه الجزائر، وخاصة الحارس المرمى شعال. خلاص المقابلة في 120 دقيقه، يا اخي كيفاش تخير هذاك الجهة باش تلعب ضربه الجزاء؟ يعني خيرت les bois وين كان الحجر باش تلعب ضربه الجزاء. يا سيدي على الاقل. ما نعرفش انا والله. على الاقل. اسمح لي محمد. وش علاه؟ على خير هذيك الجهه. قال لك pile ou face ده. لا لا، ما كاش pile ou face. À partir du moment اللي الحجر وملتم تبروري ويطيح، ما على بالكش علاه مصطفى؟ على بالك على بالك؟ انا ما على باليش، واحد تما ما على غير l'arbitre اللي على باله. المشكل وين؟ خليني نكمل عليه. المشكل وين راه يا رضوان؟ المقابلة شفتها في قناة اجنبيه، المعلق قال له: يا سي محمد، يا حاكم، على بالك بلي كاين الحجارة في هذا المرمى، على الاقل اطلع المرمى الاخر ودير ضربات الجزاء. اليوم لاعبين. كانوا صح، كانت يعني كانت بهديله، الناس كانوا يشوفوا فينا في العالم العربي. اليوم كمل مصطفى، نكمل ونقول نحبس. الحاكم اليوم من حقه ما يزيدش يحكم. من حقه؟ ماشي من حقه، لازم عليه. ما هو يقول انا ما رانيش حاكم، مانيش حاكم، ما عندي حتى علاقة مع الحكم. اسمح لي مصطفى نزيد كلمه. تفضل عليه. انت كي تتكلم تليفون يجيه كيما الماتش، ما يشعوش من الماتش اللي صرا وقلتو جاه تليفون، واش من الماتش؟ سكيكدا، سكيكدا، قال جاه تليفون حبس الماتش. جاه تليفون. قالوا له عاود reprenez plutôt. اللي هادو اللي زقاو ou la commission d'arbitrage ou la ligue ou la FAF. ما باش ما نهفوش الناس نقولوا جاي من الفوق، ما جايش من الفوق، جاي من la FAF، من la ligue و la commission d'arbitrage. هاد الناس اليوم ما رفدوش التليفون البارح. Il faut que هاد les gens quittent le football. درك ما بقاش football. Tout le monde doit partir donc. C'est tout le monde qui doit partir. Parce que الجزائر راهي في خطر à cause de ce football là. Des médiocres, des incompétents اللي ما عندهمش الشجاعة باش يقول ونحبس هادشي ونجبد روحي. ما راكش capable تكون في ال football، طير من ال football يا اخي. Au moins شوي تبقى لك شوية رجله تعقل، انا ما ننجمش نروحوا، احنا نروحوا، mais كي تقعدوا وتقعدوا تسيرونا بالتسيير تاع. ديروا في الخاطر en danger nos jeunes ولا الشعب، supporters، joueurs، dirigeants، tout le monde. même هذاك l'arbitre il était en danger، لو كان conscient كان ينجم هو bloqua تجيه ويموت. هاد سي خونا هذا اللي لازم ي quitte le football هذا. واضح. مصطفى، واش حبيت تضيف؟ لانه كما قال اي واحد كان قال معرض للخطر. شوف، شوف، التليفون.